مان سائين سگريٽ کي چيم، مان چيو سگريٽ ڇڏي ساڙي هڻانء منهن ۾ ٿپ، سهڻن جوانن جا تون ڪارا ڪيا آهن چپ، هڪ ڏند ڪرين هيڊرا ٻيو وات ۾ ڪرين ڌپ، رب تعاليٰ ڏنو اٿئي تپ اها دعا اٿئي امن جي. سگريٽ مان کي ڏسي ڪاوڙجي ويو، مان کي چيائين چي نه تکو ٿي نه ڪاوڙ ڪر، منهنجو ڪجهه به ڪندين ڪان، منهنجا جيالا سڀ جوڌا اٿئي جوان، کڻي مون کي کيسي ۾ هلندا آهن خان، تون پنهنجو نه وڃاء مان ايڏي سيٽ نه ڪر مون سگريٽ سان. مان چيومانس مان جوڙي ڪنهن ساڻ ڪئي آ تو چنڊرا چڱائي، ڳاڙهن مڙسن کي کنگهه وئي کائي، ٿورڙي وک وجهن ٿا ته منجهين ٿي سائي، ڪري ڇڏيئي تباهي، اڃا به آڪڙجين ٿو امانت سان. مان کي چيائين چي مون کان سواء منٽ هڪ رهي ڪونه سگهين، 50 رپيو پاڪيٽ جو ڀري ٿا ڏين، آرام نه اچين ايستائين جو اسين مون کي نه پيئن. هو ٿا خوش ٿين، تون ڇو ٿو سيڙجين مون سگريٽ سان؟ مان چيومانس مچوڙي اڳيون اڇو تون پويون ڳاڙهو، پر تون اندر جو آن ڪارو. گهٽ ڪئي سان ڪونه ڪئي جڏهن مليوئي ڪو وارو. ڪن کي ڪينسر ڪيو ڪن جا گردا ڪيئي گارو. هجئي مردار منهن ڪارو، اڃا به آڪڙجين ٿو امانت سان. مان کي چيائين چي منهنجو موالين ۾ مان وڏو آهي. واري واري سان سوٽو ڀرين مون کي دلئون دکائي. ويتر چاچي چرس کي وري مون سان ملائي. مان سڪون ٿو ڏيان ٺاهي، تون ڇو ٿو سيڙجين مون سگريٽ سان؟ مان چيومانس انهن موالين جي پوندئي توکي مار، تون ات ساهه سڪايو ني چرس جي ڏئي چسڪار، خاندان کاري ڇڏيئي ٿا پٽي ڪڍني پار، تون بڇڙو آن بيڪار اڃا به آڪڙجين ٿو امانت سان. پوء آخر ۾ مان کي چيائين چي مان ته ڀلا منٿ ڪنهن کي ناهي ڪئي، پيندا آهن پيار مان مون کي سمجهي سهي، پيندو ته مون کي پاڻ ئي آهين، باقي ٻين کي ٻڌائين ٿو چئي ته مون سان وڃ ٺهي پول پڌرا ڇو ٿو ڪرين؟ پوء ادا ٺهي ويا ته پاڻ.